رضا ءُ چم ءِ پلسپہ۔ نبشتہ کار چہ شے ہاک بلوچ نودربری ءِ کلم ءَ۔ رضا ءَ گوں ترانی۔ رضا ءِ روگ ءُ آیگ مدام کماش ءِ گورا بوتگ۔ برے پہ سیاسی ءُ گل ءِ کارانی ہاترا ءُ برے برے پہ مہر ءُ گندکی ءَ۔ من تہنا نام اش کرتگ ات کہ تیرتیج ءَ نشتگ ءُ بی ایس او آزاد ءَ گوں بندوک انت۔ سیاسی گوشتانک دنت ءُ گل ءِ مہکمی ءَ تگ ءُ تاچ کنت۔ بلے بہ دیم پہ دیم نہ دیستگ ات۔ البت عکس دیستگ اتنت ءُ کسہ اش کرتگ اتنت ءُ ہمے کسہ انت کہ پش کپنت۔ گڈی ءَ ما درست کسہ بیں ءُ مانیں۔ وہدے لوگ ءَ کہ آتکگ، من اودا ساڑی نہ بوتگاں۔ برے وانگجاہ ءَ بوتگاں ءُ برے یلہ چری ءَ ءُ باز براں منی نزیک ءَ بوتگ، بلے من بے سما بوتگاں ءُ دیوان نہ بوتگ۔ یا چش بگوشاں کہ دیما بوتگ ءُ چماں چہ اندیم۔ ایشی ءَ من وتی مستریں بدبہتی ءُ رضا ءِ سیاسی سنچ ءِ کمال لیکاں۔ چوش کہ آ وہداں من کسان ءُ سمائی جہت ءَ کودک بوتگاں، پمے ہاترا ہر دواں منی ہال دئیگ ءُ سرپد کنگ المی نہ لیکتگ۔ بلے منی باروا مدام چہ کماش ءَ سوج کرتگ کہ ورنا چون انت، کجا وانگا انت، چی وانگا انت۔ ءُ پدا گڈی ءَ پہ من سلام ءُ دروتی روان داتگ ءُ گوشتگ کہ ترا باز وانگی انت دیما۔ کماش ءَ ہر وہدے کہ آئی پرمہریں سلام منا سر کتگ انت، من گل ءَ بال بوتگاں کہ رضا ءَ منی جست کرتگ ءُ پہ من سلام ءُ دروتی روان داتگ۔ آ یک مہروان ءُ زانش دوستیں انسانے ات۔ رضا ءَ گوں اولی رندا من میتگ ءِ دیم ءِ مزنیں دگ ءِ سرا دچار کپتاں۔ سال ءُ ماہ یات نہ بنت، بگندئے 2010 ءُ 13 ءِ نیام ءِ گپ انت۔ بیگہ ءِ وہد ات کہ من لوگ ءَ نارشتی سامان رسینتگ ات ءُ پرپٹ ءَ سوار واتر بازار ءِ نیمگ ءَ روگ ءَ اتاں۔ میتگ ءِ دیم ءِ کسانیں کشک کہ کٹت، من مزنیں دگ ءَ سر کپتاں، داں منی چماں مردمے سہرا بوت کہ پرپٹی بند انت ءُ اوشتاتگ۔ من گوں ترندی ءَ ہمے مرد ءِ کش ءَ گوستاں۔ کمو دیما روگ ءَ پد من اوشتاتاں ءُ وتا چہ باز جست کرت۔ پہ درور، کئے انت اے مرد؟ پرچہ اوشتاتگ؟ موٹلے ہراب انت؟ ٹیلے ہلاس انت؟ وتا چہ اے چندیں جستاں پد من موٹل ءِ دیم ترینت، واتر اتک ءُ ہمے مرد ءِ کش ءَ داشت ءُ سلام کرت۔ من: سلام علیک واجہ، تو پہ ہیریت اوشتاتگ ئے؟ آئی ءَ سر چست کرت ءُ سلام ءِ پسو ءَ پد من ءَ گوشتی، رضا، اڑے نالائک، تو واتر اتک ئے؟ آئی ءَ نرمیں بچکندگے جت ءُ من ءَ چکت ءُ گلاہیش کرت۔ من ہبکہ بوتاں ءُ گوشت، واجہ، من پہلی لوٹاں کہ من ترا درست نہ کتگ ءُ گوستگاں۔ آئی ءَ بچکندت ءُ گوشت، انسان چہ چماں گیش پجارگ بیت۔ آ ساہتاں کہ تو چداں گوست ئے، آ دمان ءَ من چم جہل کتاں، دانکہ تو من ءَ پجاہ میارئے۔ تو میاریگ نہ ئے، آئی ءَ من ءَ گوشت۔ من: واجہ، بریں لوگ ءَ، ادا راہسریں گوزگی مردم ترا پجاہ کارنت۔ رضا۔ آئی ءَ کندت ءُ ٹہکے دات، من ءَ گوشتی، تو برو، من کماش ءِ واستہ وداریگاں۔ آ کہ کئیت، گڑا ما دیم ءَ جنزیں۔ من: جی شر واجہ۔ پدا من ءَ گلاہیشی کرت ءُ من رکست کرت۔ راستیں گپ ایش انت کہ من ءَ ہما ساعتاں سک تورت کہ رضا ءَ چہ من ءَ وتا چیر دئیگ ءِ جہد کرتگ۔ بلے ایشی ءَ چہ مستریں راستی ایش ات کہ آ روش یک برز ءُ بلندیں سیاسی ورناہے ءِ سیاسی پگر ءِ بلندی ات۔ رضا، تو بے کساس گیر کائے۔ رضا عاشقے ات، مہروانے ات، نودربر دوستے ات، زانش ءَ گوں مہر اتی۔ رضا جنزگ ءُ جنزینگ ءِ چیدگ انت۔ رضا کاملیں بلوچ سیاسی ورناہے ات۔ ہو، رضا زندگیں بلوچے ات۔ اے اناگہیں دچار کپگ منی ءُ شے ءِ اولی ءُ گڈی تران ات۔ داں زندگاں منی سما ءَ ابدمان انت۔ نوں من ارمانی آں کہ دریگتیں گوں تو بگوستیں ساہتے، اہد ءُ زمانگے۔